گزر گئیاں نہیں علی دیاں دیاں زیادہ زیادہ 2.5 منٹ میں بھر چھڑیاں دا پیاں بٹی صاحب دی زندگی ہوے میرے باپ تشریف فرماؤ تو سب سونا سنا میں گزر گئیاں نہیں علی دیاں دیاں کیونکہ میں کچھ دا واقعہ نا میں زیادہ ترجیح مصیب کو دینا یہ واسطے میں بات تک دینا اجڑ گئی نہیں علی دیاں دیاں صدقے تھی ونا قربان تھی ونا میں لکھاں فضائل پڑھا نا جڑی شام وچ ٹوراں دی مومن مومن کوئی اکھی نہیں سی کوئی سامان دے بدل جڑے بن کے وسدے پین رو رو کے دے بیٹھنا ہی اے گل بلا کر کوئی تھوڑی گل ہے اجڑ گئی نہیں علی دیاں دیاں جی بسم اللہ کراں قربان تھی ونا فضائل تے تو خوش تھی نا مصائب تے او راضی تھی دے جنہ نا ایم بول مصائب تے کو روکن والا کوئی نہیں تے بتول دیاں دیاں نو روان کوئی نہیں دے میرا سونا میرا زندگی ہو گئی میں وتا کرے نا کروڑ ہا دفعہ دارا سا تے کو روکن والا کوئی نہیں بتول دیاں دیاں نو روان کوئی نہیں دیندا ہیو میں صدقے تھی ونا مجرے شروع تھئی نا اے ہنے موکی ویسی مک ویسی نا دو گھنٹہ بعد ایک گھنٹے بعد مک ویسی نا تسی وسدے وسدے ویڑے وائیں دیکھ سو بلدیاں بلدیاں بھائی وائیں دیکھ سو تے دیاں دے سراں تے کیڑا سونی آئے کہ تیری انشاءاللہ پوتر جی ونی دیاں دے سراں تے چلو سارے نہ بولو پنج دس مکانی بول بو دیاں دے سراں چادراں وائیں دیکھ سو ٹھنڈے ٹھنڈے پانی وائیں پی سو پاری منزل دور کوئی نہیں جیری شام چ ٹو رہی ہے لمبا سفر بٹی صاحب میں کو ذکر حسین دی قسم ہے میں آج تو تقریباً 18-19 دن ہو گئے بی بی سکینہ دا ایک دکھا جیا مرثیہ لکھا ہے اے کوئی ایڈا موہر والا وین ہے میں جتھا پڑھا بڑی مکانیاں دی اکھا بس دین آج تو سا سارے مکانی رل کے شاہ جی تو سا سارے مکانی رل کے حسین دی دھی کرو تو میں زخمی حسین دی زخمی دھی دے زخم سنا اچھا سارا دی لے چلو ٹھیک ہے تو سا رو پے میں نا میں سارا تراضی ہو جتنے بیٹھے ہو نا جتنے بیٹھے ہو نیاز حسین تو سا ہاتھ کھولو جھولی پھیلاو تو سا کچھ منگو میں ساتھ مرے نا آ میری تھکی ہو حسین مسافر شام میں نا مکانیا کو حسین دی تسی دھی دے لوگ سنے دا پیا بی بی انہ سارے مکانے دے حق دعا کریں شالہ کے اپنے دکھی جنا رہو میں بزرگ پردے رانے ہیں بزرگ پردے رانے ہیں پیو تے دید اپنا اپنا نصیبے حسین دی قسم میں سارا مسائب چھوڑے دا پیاں تقریبا 40-45 منٹ دا مسائب سارا چھوڑے دا پیاں بڑی صاحب دی خاطر کیونکہ لمبا ہو نہ ہو جاواں 3 یا 2.5 منٹ دے بعد میں بر چھڑ دے ساں صدقے تھی میں بزرگ پردے رانے ہیں پیو تے دید اپنا اپنا نصیب ہے ਜਦਾਂ ਧੀ ਮਿਲਣ ਆਈ ਹੈ ਤਦਾਂ ਪਿਓ ਦੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਤੇ ਜਦਾਂ ਪਿਓ ਮਿਲਣ ਆਏ ਜ਼ਿੰਦਾਨ ਜਨਾਬ ਸਜਾਦ ਭੈਣ ਮਰ ਗਈ ਹੈ ਤੇ ਤੂੰ ਨਾ ਬੈਠਾ ਰਹੂੰਗਾ ਹਾਏ ਕਰਨ ਨਾਲ ਬੰਦੇ ਥੱਕਦੇ ਨੇ ਸੱਚਾ ਦੇਖ ਮੇਰੇ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਚਾ ਮੋਈ ਹੋਈ ਭੈਣ ਸਕੀਨਾ ਤੂੰ ਵਾ ਵਦਾ ਬਿਮਾਰ ਨਾ ਦੇ ਸਕਿਆਈ ਉਹ ਦਰਦ ਗਿਆ ਹੈ ਮੇਰਾ ਛੁੜੇਗਾ ਪਿਆ ਰੋਗਿਨ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਕੋ ਮਗਦਾ ਕਬਰ ਦੀ ਜਾਏ ਰੋ ਰੋ ਕੇ ਵਦਾ ਦੇ ਮੈਂ ਕਫਨ ਬਿਮਾਰ
ਨਾ ਦੇ ਸਕਿਆ ਓ ਦਰਦ ਗਿਆ ਹੈ ਮਾ ਅੱਲਾ ਤਾਰਾ ਬੱਲਾ ਕਰੇ ਜੱਡਾਂ ਜੀਂਦੀ ਹਈ ਮੈਂ ਤੂੰ ਪੁੱਛਦੀ ਹਈ ਵਾ ਉਹ ਕਦਾ ਜ਼ਮੀਰ ਰਿਹਾ ਰੋ ਰੋ ਕੇ ਵਧਾ ਦੇ ਮਰ ਗਈ ਉਹ ਦਿਨ ਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਉਹ ਮੈਲਾ ਚੋ ਰੋਵਾਂਗੇ ਹੱਥ ਨਾ ਬੱਧੋ ਹੱਥ ਨਾ ਬੱਧੋ ਬਿਸਮਿਲਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੈਂ ਕੋ ਰੋਕ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਰੋਕ ਨਹੀਂ ਮੈਂ ਉਹ ਵੈਣ ਪੜਾਂ ਚਾ ਜਿਹੜੇ ਵੈਣ ਦੀ ਖਾਤਰ ਮੈਂ ਜਲਸੇ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਵੈਣ ਪੜਾ ਜਿਤਨੇ ਰੋਂਦੇ ਪਏ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਤੀਵੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਜਿਤਨੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਮੇਰਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਸਵਾਲ ਹੈ ਜ਼ਿੰਦਾ ਨਹੀਂ ਜੋ ਵੈਣ ਮੋਏ ਤੇ ਸਜਾ ਚਾਹੇ ਇੰਜ ਚਾਹੇ ਵੈਣ ਦਾ ਮਈਆ ਜਨਾਬੇ ਸਜਾ ਇੰਜ ਚਾਹੇ ਬੋਲ ਕੇ ਦੱਸੋ ਇੰਜ ਚਾਹੇ ਇਹ ਚਾਹਿਆ ਚਾਚਾ ਕਦੇ ਨਾ ਰੋਵਾ ਅਰਮਾਨ ਕਰ ਗੱਲ ਤੋਂ ਰੋਣ ਲੈ ਲਾਇਆ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਜ਼ਾਤ ਰਕਾ ਕਹਿ ਦੇਣ ਕੋ ਕਹਿ ਦੇ ਫੇਰਾ ਕਰਿਆ ਲੈ ਹੱਥਾ ਤੇ ਚਾ ਕਹਿ ਦੇਣ ਕੋ ਕਹਿ ਦੇ ਮਾਤਮ ਕਰੋ ਚਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ ਉਹ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਤੁਸਾਂ ਸੋਹਣੇ ਬੈਠੇ ਰੋਂਦੇ ਵੇ ਤੁਸਾਂ ਉੱਠ ਕੇ ਤਾਂ ਰੁਣੇ ਵੇ ਲੇਕਿਨ ਜਿਵੇਂ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਚੁੱਚ ਰੁਣੀ ਵੇ ਕੋਈ ਬੰਦਾ ਨਹੀਂ ਰੁਣਾ ਉੱਚੀ ਰੋ ਗਿਆ ਦੇ ਸਜਾ ਰੱਦ ਵੱਧ ਗਈ ਬਹਿਣ ਲੱਗੇ ਲੁਕ ਯਾਦ ਆਈ ਹੱਕਾਲ ਬਾਹਰ ਕੇ ਦਮਾ ਕਿਆ ਦੇ ਸਮਾਂ ਕਹਿਦਾ ਨੇ ਬੈਦੀ ਰਹੇ ਆਖਰੀ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹ ਕੇ ਮੈਂ ਬਾਬਾ ਸ਼ਾਮ ਦੇ ਹਾਕਮ ਗੁਗੇ ਰੱਬ ਗਾਮ ਨੇ ਰੋ ਕੇ